اڄ 10 ݙیہاڑاں تھی ڳئن، اڳے شعیب میاں خیل آیا ہے ساݙے کول، روڈ کھلوائے، ݙو ݙیہاڑاں the time منگا، اڄ چھی ݙیہاڑاں تھی ڳئن، کہیں ساݙا حال حوال تک کوئی ہک ڳالھ تک نہیں کیتی۔ ایندا کیا مقصد ہے؟ اساں بس جیویں کیڑے مکوڑے ہیں، مروں پئے، جیوں پئے، کیڑھا طریقہ کروں؟ اساں کتھاں ویسوں؟ اگر اے ساݙے تک کوئی حکومتی نمائندے یا کوئی ایویں ساݙے ولی وارث نہیں تھی سڳدے، نہیں تھیندے، ساکوں کوئی جواب نہیں ݙیندے، وت اے ساݙا احتجاج کوئی پتہ کونی جو کے تک رہسی۔ ایندا اساں ایویں کجھ نہ آکھ سڳدے جو بھئی اساں اڄ ختم کرینے یا 10 ݙیہاڑاں بعد ختم کرینے۔ اے اتھے ہر شے موجود ایویں ہوسی انشاءاللہ۔ ساݙا ساتھ ݙیوے، آخر اڄ 10 ݙیہاڑاں، 12 ݙیہاڑاں تھی ڳئن، اساں سارے در بدر رلدے ودے ہیں۔ ایندا کیا مقصد ہے جو اساں حکومت ناں دی کوئی شے وی اتھاں کونی، جیڑھے ساݙی کوئی ڳالھ سݨن یا کوئی ساݙی آواز بݨن۔ کہ اے جتنا کم تھیندا پیا ہے، کل غریباں نال تھیندا پیا ہے، معصوم ڈرائیور ہن، معصوم انہاں دے ٻچے ہن، او سارے ٻچے روندے پئن۔ تریمتیاں ایں ٹائم ایندے تے قریشی موڑ دے اتے آئیاں کھڑیاں ہن، ڈالاں دے وچ ٻیٹھیاں تھئیاں۔ ساݙی حکومت پاکستان کوں اپیل ہے کہ ساݙے مطالبے پورے کیتے ونڄن۔ اے وݙے وݙیرے لوگ جتنے ساݙے سیاسی ہن، انہاں دا اگر کوئی بندہ وی غائب تھی ویندا ہے تاں او 1 گھنٹہ لڳدا ہے، 2 لڳدا ہے، 3 لڳدا ہے، ݙیہاڑ لڳدی ہے، ادھی لڳدی ہے، اوندے وچ اوندا بندہ مل ویندا ہے۔ تے اساں غریباں دے مطالبات حل کیوں نہیں تھیندے پئے؟ کتویں ݙیہاڑ ہے اڄ؟ 11 ݙیہاڑاں تھیندیاں پئین۔ اساں ذلیل خوار کھڑے ہیں، روڈ بند، اساں عوام کوں منتاں کر کر اتھاں آݨی کھڑے ہیں۔ ساݙے کول عوام اتنی متنفر تھئی کھڑی ہے کہ ساݙے نال نہیں ٹردی۔ کوئی سیاسی ساݙو نہیں آندا، کوئی ڈی پی او، کوئی ڈی I جی، کہیں بندے دا کوئی وی ساݙو نہیں آیا کہ بھئی یار تساں کے کیتی پئے وے، کجھ تاں خوف خدا کرو۔ نکے نکے معصوم ساݙے ٻچے ہن۔